باضابطہ تے ول انشاءاللہ ویلکم آکھساں، لیکن میں سلام پیش کرݨا جیڑھے دوست اڄ سویر توں لے کے ہݨ تک اپݨی ماں دھرتی نال اس جڑت محبت دا ساتھ ݙے کے ثابت کریندے پئے کہ اساں عظیم سرائیکی ماں دھرتی دے سپوت ہیں اور سرائیکی قوم ہک عظیم ثقافت دی عظیم قوم ہے۔ اور یاد رکھا ہے، جیڑھی قوم دی ثقافت زندہ رہے، او ہمیشہ دھرتی تے زندہ رہے۔ نعرۂ سرائیکی۔ جیے سرائیکی۔ ارشد پٹھاݨے خان، اشرف پٹھاݨے خان دھرتی دے ہک عظیم سپوت دے خانوادے ہن اور پٹھاݨے خان صاحب دے صدارتی ایوارڈ یافتہ ہن۔ انہاں دی نمائندگی کریندے پئے ہن، انہاں واسطے جیڑھی تساں تاڑی ماری کے مزہ نہیں آیا۔ ہک بھرپور تاڑی مارو۔ اور میری ہک خواہش تے فرمائش ہے، جیڑھا میں پٹھاݨے صاحب دا گیت بڑے ہمیشہ جذبے تے ماں دھرتی دی میرے اندر ہک قوت پیدا کریندا ہے، چیݨا ایں چھڑیندا یار ہووے۔